گپ و ہمیش اتاں، ناوداں جتاں و چمن شتر جتنت پچا آیانی فیلڈ ءَ۔ و مئے کرا یا بدبختی ہستیں گوادر ءَ۔ ما فٹبال ءِ سربرا ہمائی ءَ کنیں کہ زندگی ءَ فٹبال نہ جتگی۔ ہمے خاطرا اسپورٹ گرکیں۔ ماہیگیر ءِ سربرا آئی ءَ کنیں کہ آ ماہور ءِ جندا نہ زان۔ انچو واجہ گپ جا پسنی ءَ۔ پسنی ءِ مردم شمئے براتاں۔ پسنی ءِ مردم شمئے ہم زباناں۔ پسنی ءِ مردم شمئے کس و عزیزاں۔ شمئے براتاں، شمئے کس و عزیز نیاں، مئے درستانی برات نیاں، بلوچ نیاں۔ بلے پسنی ءِ مردم ءَ فرعون شکست داتگاں، پرچا کہ متحد بیتگاں، یک جاگہ بیتگاں۔ مستریں چیز شمئے یکجہتی ایں۔ اے زر کسی پت ءِ میراث نہ ایں۔ اے زر شمئے پت ئیگیں، شمئے پیرک ئیگیں، شمئے بن پیرک ئیگیں کہ ہزاروں سال شما ادا آباد ئے۔ بلے اے درستیں گپ بیتاں، چو بہ بی، آ بہ بی، ہچ نہ بی، بلے درو بی۔ درستیں فرعوناں شما شکست دئے، صرف اتحاد ءَ گوں، یکجہتی ءَ گوں۔ ہر وہدا شما کہ یکجہتی ءِ گپا جنے، ہر وہدا کہ شما تفاقی ءِ گپا جنے، ادا چہ پاد کائے روبا و تولگ پتراں پدا شمئے سپانی تہا کہ چو چو بیت۔ تو اگاں روانگ ئے، آوا کماڑیا نشتا، آوا پیزرا نشتا، آوا فلانا نشتا۔ من گوشاں اے پیزر و دیمزر وتی جاگہ ءَ، جیونی ءَ چہ بگر تا کہ اورماڑہ ءَ گڈانی ءَ ماہیگیر یک جاگہ بہ بی بلوچستان ءَ۔ ادا یک یک جسم ءَ تئیگا کسانیں کنٹگے پادا لگی، دماغ آئی ءَ محسوس کن، درد ہم نہ کن۔ تانکہ ما یک دگرے درد ءَ محسوس نہ کنیں، شمارا نااتفاق کناں، شمئے حق ءَ جناں۔ ہر وہدا شما نااتفاق بیتے، شمئے حق جنگ بی۔ کسے گوشی واجہ اے ماہور والا ہی مسئلہ ایں، آ کنڈی والا ہی مسئلہ ایں۔ منی واجہ دریا تباہ بی، گڑا نہ ماہور والا ماہیگ کشی، نہ کنڈی والا ماہیگ کشی۔ ہما وہدی ماہیگا کشی، زر آباد بی۔ اے ٹالر تاچینگ بہ باں اور ادا مستری شمئے بہ بی۔ ماہیگ، شما کسی پتے کسی مزدور نئے، شما وتی چکاں پہ محنت کنگے، شما اے گورماں گوں جنگ کنے کائے۔ ریٹ باید اشیں، ہما وہدی تئی مطابق بیت کن کہ تو متحد بہ بے۔ یا